الله چيو عربي اڪمل به آهين تون. ڪامل ڪيو مون دين مڪمل به آهين تون. الله چيو عربي اڪمل به آهين تون. ڪامل ڪيو مون دين مڪمل به آهين تون. آخر ۾ زماني جو توکي پيغمبر به بڻايم. ڪلهن جي وچولي ۾ کڻي مهر لڳايم. آخر ۾ زماني جو توکي پيغمبر به بنايم. ڪلهن جي وچولي ۾ کڻي مهر لڳايم. ۽ لوح اندر نالو احمد به لکايم. ۽ لوح اندر نالو احمد به لکايم. منهنجي ته خليلن جو گهربل به آهين تون. الله چيو عربي اڪمل به آهين تون. ڪامل ڪيو مون دين مڪمل به آهين تون. تورات ۾ خود پارا اشارا به رکايم. عيسيٰ جي زبانيء سان بشارت به ڏياريم. ۽ تنهنجي مخالف کي خسارت ۾ وجهايم. ۽ تنهنجي مخالف کي خسارت ۾ وجهايم. گويا ڪه منهنجي شان جي محمل به آهين تون. الله چيو عربي اڪمل به آهين تون. ڪامل ڪيو مون دين مڪمل به آهين تون. تو تي مون ڪيو رحم ڪرم فضل ڪبيرا. تون شمس رسالت جو سراجا و منيرا. تنهنجو آ لقب شان بشيرا و نذيرا. تنهنجو آ لقب شان بشيرا و نذيرا. آدم جي سڄي آل کان افضل به آهين تون. آدم جي سڄي آل کان افضل به آهين تون. الله چيو عربي اڪمل به آهين تون. ڪامل ڪيو مون دين مڪمل به آهين تون. تنهنجي ئي ڪري ملڪ تي احسان ڪيو مون. ۽ غار حرا منجهه به قرآن مڪو مون. جيڪو به مڃي توکي مسلمان ڪيو مون. جيڪو به مڃي توکي مسلمان ڪيو مون. معراج اندر صاحب محفل به آهين تون. معراج اندر صاحب محفل به آهين تون. الله چيو عربي اڪمل به آهين تون. ڪامل ڪيو مون دين مڪمل به آهين تون. رحمت به سڀن لاء رڳو توکي ڪيو مون. عزت به سڀن لاء رڳو توکي ڪيو مون. عظمت به سڀن لاء رڳو توکي ڪيو مون. عظمت به سڀن لاء رڳو توکي ڪيو مون. گويا ڪه سندم رحمت نازل به آهين تون. الله چيو عربي اڪمل به آهين تون. ڪامل ڪيو مون دين مڪمل به آهين تون. جيتر جو جيتر جو رهين قوم ۾، تعذيب نه ايندن، مصيبت به اچي ڪانه ۽ آسيب نه ايندن، پر تو کان سوا دين سندو زيب نه ايندن، پر تو کان سوا دين سندو زيب نه ايندن. قرآن جو آ قسم ته مرسل به آهين تون، قرآن جو آ قسم ته مرسل به آهين تون. چانڊيا قبول ڪر تون محمد جي غلامي، جو ڏيهه سڄو آهي محمد جو سلامي. الله جي ٿئي امر سان شل حضرت حامي، الله الله جي ٿئي امر سان شل حضرت حامي. عربيء جي پيل سام ۾ سونپيل به آهين تون، عربيء جي پيل سام ۾ سونپيل به آهين تون. الله چيو عربي اڪمل به آهين تون، ڪامل ڪيو مون دين مڪمل به آهين.